حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ہاں عابد حسین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ اڄ اساں آئے ہیں تلاء دے اُتے، چاچے اللہ بچائے دے کول، انہیں کنے مچھی دے بارے حال احوال پچھسوں تے انہیں کنے پچھسوں بھئی کیا خوراک ہے، کیویں پتہ لڳدے بیماری دا، تے ایندی کیا آمدن ہے، کیا اخراجات ہن۔ اڄ انہیں نال حال احوال ونڈینے۔ اڄ دی ویڈیو تہاکوں اے حال احوال ݙسیسوں، مچھی ݙکھیسوں، خوراک وی ݙسیسوں، کیویں ݙکھیسوں، کیویں کھویندی پئی ہے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ اچھا، ملتانوں مال گھننے، رائل پالش گھننے ملتانوں۔ اچھا۔ فارم توں ٻچے وی ملتانوں چانے۔ اچھا۔ اتھاں اپݨا فارم بݨے، ہک 20 وگھے ہے۔ اے 20 وگھے دا ہے؟ ہاں، 20 وگھے دا ہے، تلاء ہے، اپݨا فارم ہے۔ اچھا۔ تے مچھی دی آمدنی وی تھی ویندی، تقریباً 7 لکھ دا خرچہ تھی ڳئے، 12 لکھ دی آمدنی تھئی ہے۔ اچھا۔ تے ݙوجھے توں گزارش ہے، ول بیماریاں وی لڳ ویندین، وچکار ماری ویندی ہے، نال ول۔ مقصد ہے اگر بیماری دا کیویں پتہ لڳ بیماری لڳدی، اپݨے کول ڄال ہے پیا چھوٹا، اوندے نال چیک کرینے ہیں۔ اچھا۔ اگر بیماری لڳ ڳئی ہے تاں لیبارٹری توں چیک کروانے ہاں بھئی کیا بیماری لڳی کھڑی ہے۔ اوندے بعد ول دوائی آندی ہے، سپرے آندی ہے، نال وٹی کنوں نال سپرے وی کرینے ہیں۔ تلے پاݨی لڑھیندے وے؟ پاݨی اچ نال وٹ کنوں نال ساریاں چھٹاں مار ݙینے ہاں۔ کیوں جو بیماری کیڑا پتنگا جیڑھا مر ونڄے، صاف تھی ونڄے۔ اچھا، ایندی خوراک کیا کیا سٹیندے؟ خوراک رائی پالش ہوندی ہے، مکئی وی پیوا گھندے ہیں۔ اچھا۔ ونڈا وی ہوندے، ونڈا وی کھاندی ہے، جتنا خوراک سٹے اتنا کہ وزن بݨا ویندی ہے۔ اچھا، اے کیا خوراک ہے پئی؟ ہاں، اے خوراک ہے جیڑھی سٹیندے پئے ہوں، سامݨے سٹیسوں، ݙیکھو، اے خوراک ہے جیڑھی ہݨ سٹیسوں، اے مچھی کھاسی، اے مچھی ہݨ آ ویسی۔ اساں اے ݙیہدے پئے، خوراک سٹیندا پئے چاچا۔ کیڑھے حساب دی، کیتی خوراک ہے؟ اے سٹیندے پئے ہیں، ہݨ مچھی آسی، اوڑے کھاسی، تساں ݙیکھو۔ اے رائی پالش ہے۔ رائی پالش۔ اے ہݨ سٹیسوں، ݙیکھو مچھی آ ویسی۔ اے سٹیندے پئے، ہݨ مچھی آ ویسی۔ باقی موٹر دا بل وی آ ویندے، او وی بھرݨا پئے ویندے۔ خرچ ولا ہی گھاٹا نہیں نشا ہے۔ اچھا، سال وچ اے کوئی ہے لڳ بھڳ کتنا خرچہ تھی ویندے؟ تقریباً خرچہ 8 ہک لکھ دا تھیا، 12 ہک لکھ آمدنی تھی ڳئی۔ 4 لکھ یعنی کہ؟ ہاں، 4 لکھ بچت تھی ڳیا۔ ٹھیک، ٹھیک۔ چاہے ہݨ کتنا ہک وݙی مچھی تھئی کھڑی ہے؟ مچھی تھئی ودی ہوسی، تقریباً کلو دی ݙیڈھ دی ہوسی، سوا دی ہوسی، اتنا وزن کیتی ودی ہوسی، گھٹ وی ہوسی، درجے بر درجے دی کھڑی ہوسی۔ اچھا۔ ایویں وزن اتنا ہوسی دا۔ ݙیکھو، ہݨ کھاندی پئی خوراک، ݙیکھو، سامݨے آندی پئی مچھی، ݙیکھو۔ دوستو، تہاکوں ݙکھیندے پئے ہیں، مچھی زوم کر کے کیمرہ مین ݙکھاوے تہاکوں۔ اے مچھی خوراک کھاندی پئی ہے۔ اے کیا مچھی دی خوراک سٹی ہے؟ اے سئیں رائی پالش۔ اے رائی پالش ہے، سئیں خوراک ہی ویندی دی۔ اے ہݨ تہاݙے سامݨے سٹی نے تے ہݨ کھاندی پئی ہے مچھی۔ تقریباً کلو دی ہے داݨا تھیا؟ ہاں، کلو دا داݨا ہے، کلو دا، سوے دا، ترے پا دا، اتنا داݨا ہے پیا۔ اچھا۔ موٹر اپݨی لڳی پئی ہے؟ موٹر اپݨی لڳی ہوئی ہے۔ تساں خود مالک ہی وے؟ خود مالک ہے، تے نال بھائیوال وی ہے، بندہ ہے، رہندا میں خود مالک ہے۔ تساں بھائیوال ہی وے؟ ہاں، بھائیوال ہے، ٻئے بھائیوال ہی ہن، او کائنی ہن، کیونکہ سارا ڈائنا وائنا میری گردن تے، سارا سنبھال کرݨ میری ہوندی ساری۔ دیکھ بھال دیکھ بھال وی اپݨی، حصہ ہی اپݨا ٹھیک ہے۔ ٹھیک۔ حصہ وی اپݨا ہوندے، دیکھ بھال وی اپݨی ہوندی۔ ولے تہاݙی الگ تنخواہ؟ ہاں، نال حساب ݙیسن، جیڑھا حساب بݨسی، او حساب ݙیسن۔ صحیح۔ کیوں جو 24 گھنٹے میں رہ وینداں، انہاں کوں پتہ ہی کائنی بھائی والوں کیا تھیندا پئے، کیا نہیں تھیندا پیا۔ اچھا، اے ہݨ کݙݨ کڈھیسو مچھی؟ اے تقریباً 12ویں مہینے اسی کڈھ گھنسوں۔ 12ویں مہینے؟ 12ویں مہینے۔ اے کیڑھے مہینے پاتی ہے؟ اے پاتی ہے تقریباً ٹھیک ہے، اس نے سردیاں مکے نے پا ݙتی ہے۔ اچھا، یعنی کہ 8 مہینے تیار تھیندی ہے، 9 مہینے تیار؟ تقریباً نہ تھی ونڄے، 8، 9 مہینے تیار تھی ونڄے۔ 8، 9 مہینے تیار تھی ونڄے۔ او اڳلا فارم ہے نفری والا ہے، اوندے ٻچہ تیار کرنے، اپݨا فارم دا چھوٹا گھننے ہیں، او 1 ایکڑ نفری دا ہے۔ اوندے بعد جیڑھے ویلے او تیار تھیندے، پل کر تے اے کڈھ گھننے ہیں، ول ݙوجھا مال اتھائیں کر او سٹیندے ہیں۔ ایݙے ہی ساݙے۔ اے سکا تے پاݨی وی کلیئر کریسوں، ایندا پاݨی وی سکا گھنسوں، ہل مار گھنسوں، چونا سٹیسوں، اوندے بعد ول نواں پاݨی لیسوں۔ جے پاݨی لڳسی، اوہو ٻچہ نفری والا گھٹ ایݙے پا گھنسوں، اے ٻا مال کڈھ گھنسوں، یا کلیئر کر گھنسوں۔ اچھا، اتھاں اگر تساں کوئی نر مادہ چھوڑے ہوئے ٻچے ݙیوݨ کیتے؟ ہاں، اتھاں کر ہن گل فارم ہن، جیڑھے ٻچے ݙیندے کھڑے ہن، ودھے وی آندے کھڑے ہن، گل فارم ہن اتھاں۔ باقی کلیئر ہے، کہیں شے کائنی، گل فارم ہے، بعد او جیڑھا ٻچے ݙیندا کھڑے۔ او گل فارم کھڑے۔ او وی تقریباً تھیا ودے 3 پا کلو دا ٻچیاں دا وی، او وی تھیا ودے۔ اچھا، ہݨ اساں پکڑݨا چاہوں، پکڑیسی ساݙے کول؟ کائنا سئیں، ہݨ کائنا پکڑیسی، بغیر ڄال تے کائنا پکڑیسی، ݙو ترے بندے دا کم ہے، ہک بندے دا کم نہیں، کجھ ڄال آسی تے ول پکڑیسی، ݙو بندے ترے۔ ہݨ ڄال اپݨے کول ہے، 1 وگھے ایکڑ دا ہے۔ ݙوجھے جیڑھے ویلے اساں ݙیندے ہیں ٹھیکے تے مچھی مارݨ والے آندن، انہیں دا تقریباً ہوندے 2 ایکڑ دا ڄال ڳنڈھیا ہویا۔ اچھا، اے جیڑھا ہے، کتی ایکڑ دا ہے تلاء؟ اے سئیں 12 وگھے دا ہے۔ اے 12 وگھے، 6 ایکڑ۔ 12 وگھے دا، 6 ایکڑ۔ اے ہے اپݨا۔ یعنی کہ اے 6 کلے دا ہے۔ جی۔ تے اے ݙوجھا نال والا؟ اے 6 وگھے دا ہے۔ اے 6 وگھے، 3 کلے دا۔ جی، اے 3 کلے۔ کلے دا پچھوں پئے ڳیا نفری والا۔ پچھلے سائیڈ تے کلے والا پئے ڳیا۔ او نفری والا ہے۔ اچھا دوستو، اے تہاکوں ݙسیندے پئے ہاسے، اے ہے 6 کلے دا تلا ہے، ایݙوں 3 کلے دا تلا ہے۔ ہک کلا نفری والا۔ نفری دا کلا ہے، اپݨے انہیں نر مادہ چھوڑے ہوئے ہن، ٻچے تیار تھیندن۔ اے کڈھیسن بالکل صاف کر کے تے نواں جلے چھڑیسن، ول او ٻچہ چا تے ایݙے چھوڑ ݙیسن۔ اے مال کڈھ گھنسوں۔ اے کڈھ گھنسو۔ اے ہݨ بیماری دی خاطر کجھ پکڑ تے لیبارٹری چا ویندے۔ ہاں، لیبارٹری کرنے ہیں، ݙے تے چیک کرنے ہیں بھئی کیا ہے مسئلہ، ان کے بعد دوائی وی سپرے وی بعد بعد سپرے کرݨی پوندی ہے۔ ہاں، سپرے کرݨی پوندی، سپرے کرنے، پاݨی چھٹے مار ݙینے ہیں، چار چیزاں سپرے چھٹے مار۔ صحیح۔ دوائی دی۔ جو لیم دا مال، او لیم دا وی کر ݙینے ہیں، لیم دا وی۔ اے جیڑھی کپاہ کوں کریندی جیڑھی کپاہ کوں کریندی ہے، او لیم دا وی کر ݙینے ہیں۔ اچھا، چلو دوستو، اے ݙیہدے پئے ہاسے اساں چاچے بچے اللہ بچائے کنے آئے کھڑے ہاسے۔ اے تلا دے مالک وی ہن، ملازم وی ہن، ݙو بھائیوال ہن۔ اے ملازمت وی کریندن، ݙیکھ بھال وی کریندن، مچھی دی خوراک دی، سارا کجھ انتظام ہی نے سر۔ اپݨی موٹر ہی اپݨی تھی ڳئی۔ اے موٹر نال لڳی ہوئی ہے، واپڈا موٹر۔ موٹر ہی اپݨی۔ پاݨی اتھائیں چھوڑی کھڑے ہوندن۔ اے ہر سال مقصد ہے انہیں دا ایہو کاروبار ہے۔ اچھا، انہیں وچ تقریباً سال دا کتنا ہک بچت پوندی ہے؟ تقریباً پوندی 4، 5 بچ ویندے، 4، 5 لکھ روپیہ۔ 4، 5 لکھ روپیہ۔ 5 بچ ویندے۔ ہک صحیح تے جو ݙوہائیں ݙوہائیں سائیڈ بچ۔ ݙوہائیں سائیڈ حصے دا تلا ہے، صحیح نے جو تقریباً سال دا 5 لکھ روپیہ بچیندے نے۔ کیوں جو کپاہ رہیندے ہاسے، کپاہ رہیندے ہاسے، کپاہ ہی فائدہ نہ ݙیندی، کپاہ ہی نہ بݨدی، بیماریاں لڳ وئین، مہنگائی ہے، اثر کائے نہیں تھیندا۔ ول اوں دے بعد ول اساں تلا بݨا کے ݙین، تلا دی اللہ مہربانی کرے، چنڳی پیداوار آ ویندی ہے۔ اچھا دوستو، اے تہاکوں ݙکھیندے پئے ہاسے تلا دے بارے تے مچھی دے بارے، سارا حال احوال تہاکوں سݨائے سے۔ تے ساکوں ہݨ اجازت ݙیسو، ساݙے اے تلا دیاں ڳالھیں سݨیے وے مچھی دے بارے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے بیل دے بٹن کوں ضرور دٻیسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچدی رہوے۔ انشاءاللہ ہݨ ساکوں اجازت ݙیسو، اڳلی ویڈیو دے نال تہاکوں ملسوں۔ خدا حافظ۔